ادا کڻ، تون فڪر نه ڪر، نڀاڳي جي گهڻي ملڪيت پئي آ. ادا تون روزانو ايندو ڪر، بس تون رڳو سامان کڻ. ها ادي، مون کي ته اصلي جياري ڇڏي، ڪمائي ڪمائي منهنجا ته اصلي لاهه ئي نڪري ويا هئا. سڄو گهر ڏينديسانء، تون فڪر نه ڪر، رڳو پنهنجي ٻچن جو سوچ. ادي، انهي ڏينهن به انهي نڀاڳي سيٺ مون کي ڏاڍو ڪٽيو هو. ادا، هن نڀاڳي جا ٻه پادر توکي ڇا ڪندا؟ وڃي ڌوڙ پائي، تون پريشان نه ٿي. سامان کڻي ويندو. اهڙو پڻس ڪمائي هن گهر منجهه رکي ويو آهي. اڄ ته آء ان ڇوري جي خبر ٿو ڳنهان. خبردار، جي منهنجي ڀاء کي هٿ به لاٿو اٿئي ته. هلڙي رن هل. اي سرا، هي ڪمائي هن گهر منجهه رکي ويا سامان. سامان رکو. آئون چوان ٿو سامان رکو. آئون چوان ٿي هٿ ڪڍ، هٿ ڪڍ، هٿ ڪڍ. روز روز سامان جون ڳٺيون منهنجي ڀاء مان هٿ ڪڍ، مارندين ڇا؟ ادي بچاء، ادي بچاء، ادي بچاء. ڀڄ. اڙي رن، توهان مون کي ائين سمجهيو آهي ڪا؟ تون منهنجي ڀاء کي ڪٽيو، آئون توکي چوان ٿي هٿ ڪڍ، هٿ ڪڍ، سٽي ڇڏيندوسين. سٽي ڇڏيندس. مديري، ڪڄاڻو ٿو چوين؟ منشي، سوچيان پيو، اهو سورو سارنگو مون کان هاڻي اولو پوندو. اي مديري، اولو پئجي ويو آهي، هي وري ڪڄاڻو ٿو چوين؟ ٻاهر ته رڳو ان سوري جي ڳالهه پئي ڳائجي. هاڻ ان سوري کي مارڻو پوندو نه ته جند ڪيئن به ڇٽندي. آهي ته ائين پر اهو سورو مارڻ به اونجهو آهي مزيري آئو. اي اونجهو آ اوهان لاء، مون لاء ته هڪ ملٽ جو کيل آ. هوندو مزيري هوندو. اي هوندو ڪين آهي منهنجي. ٺيڪ آهي مزيري جيئن تنهنجي مرضي. ان چوري وارو کيل ختم آئون پنڊ ڪندس. باقي آن جو حال ڪينهي. هاڻي اي ڳالهه به ڪينهي مزيري پر انهي سورهيه سارنگي جو ڀاڳ زور آهي. ذري ڀري بچيو وڃي. اي هاڻ ويهي ڏسج ته ڪيتري دير ٿي ٿئي. پر مزيري اهو شڪار وارو پروگرام به اڃا اڌ ۾ پيو آهي. اهو رئيس بادل خان اچي ويو ته پوء؟ بادل خان آيو ته شڪار تي به کڻي هلبو. پوء اهو سورهيه سارنگي وارو ڪم؟ ان لاء مون کي سوچڻ ڏي. ها ٺيڪ آ مزاري، تون ڀلا سوچ ته آئون ٿورو اهڙي همراهن کي ڏسي وٺان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.